شرپندیں بلوچ راج، پہ شما پرمہریں سلام۔ منم بانڑی بلوچ۔ درستاں پیش سرحالاں دلگوش کنیت۔ مروچی حالانی تہا بالگترا زور بیگواہیں مردمانی کہولانی زہرشانی، پسنی و بولان ءَ پاکستانی پوج ءِ لشکر کشی، فلسطین اسرائیل ءِ سرا ارش، یوکرین ءِ روس ءِ سرا ڈرون ارش ءَ ہوار آدگہ حال ہوار انت۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیت۔ کیچ، کیلکور سید آباد ءِ جہمنند پاکستانی لشکر ءِ دستا زور بیگواہ کنگ بوتگیں پیرداد ءِ حکیم ساجد ءِ واجداد ءِ کہولاں بالگترا سی پیک شہدگ بند کرتگ و زہرشانی کرتگ۔ بنشون ءِ ردا زہرشانی ءَ زور بیگواہیں مردمانی کہولاں ہوار جتائیں بہرگاں سیادی داروکیں مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ چہ شہدگ ءِ بند بوگ ءِ سوب ءَ بازیں کچے ءَ گاڑی اوشتاتگ انت، مساپر جنجال انت۔ زہرشانی کنوکیں مردمانی گوشگ انت۔ ما ادا اتکگ، روڈ سرا اتکگ، مجبور ما وتی گہار وتی مردم گپتگ، مرچی بالگتر روڈ سرا نشتگ، مرچی روچا ما مجبور کہ ادا اتکگ نشتگ۔ 14 تاریخ ءَ مئے چکانی پت گرگ بوتا، شتگ سودائی ءَ وتی مجبوری ءَ اتکگ، ما ادا بزگ مجبور ہر وتی سودائی ءَ ہر وتی مجبوری ءَ گرتگ۔ ما مرچی روچ ادا روڈ نشتگ، بزگ ادا ایرا۔ بیست و مرچی دو روچ کہ مئے گونڈوانی پتارا برتگی۔ شتگ سودائی۔ بالگتر ساکی ءَ جو کہ سی پیک روڈ بند بوتگ، چہ مئے واستا کہ مئے دو نوجوان چست کنگ بوتگ چہ کولواہ ءَ۔ اے دوئیں سوداگر انت اور اے سکیں گریب انت۔ اے دوئیں شتگ انت کولواہ ءَ سوداگری ءِ واستا۔ ایشاں ٹماٹر بہا کتگ۔ وھدے کہ اے شتگ انت اودا جھڑپ بوتگ۔ تو ایشاں ٹماٹر چیز بہا کتگ، گڑا ایشاں پوج ءَ دیستہ، اے عامیں مردماں زانت کہ عامیں مردماں انگا چست کتگ انت چہ کولواہ ءَ۔ و پدا ایشانی کہ مات و پت شتگ انت پوج ءِ کرا کہ مئے چک چہ شت و برتگ انت۔ نہ ہچ گپے جاں، گوشی مرچی و باندا کنتی۔ یلہ گوشی مرچی و باندا یلہ دیاں، بلے یلہ نہ داتن، 22 روچی۔ نوں ما مجبور کہ ما اتکیں روڈ سرا۔ 2 تاریخ کہ گوشی مرچی باندا دہینش۔ مرچی باندا گڑا ایشانی غلطیاں، ایشی ثبوتاں بیار مارا پیش بکن۔ ما ہمے واسطہ اتکگاں اے روڈ سرا کپتگاں، ما مجبور، ما مجبور مہ بوتیں نہ مرچی روچا ما ادا نہ نشتہ روڈ سرا۔ ہمیشانی ثبوتاں بیار پیش بکن، عدالتاں پیش کن برے، گڑا چی مئے غلطی ثبوتیں، غلطی ثبوتیں نہ ما روڈا را گپتاں، مئے مجبوراں، مئے مردماں بیار مرچی روچا۔ مرچی روچا نیارا ما نشتگاں دا بزگی مئے گونڈواں کہ مئے شش منی گونڈواں، اے عیدی بلائیں بزرگی دا مجبوراں ما نشتگاں۔ مئے چکاں مئے گونڈواں کئے زوری دا۔ مئے مخلوق قوم بزگ کتا مئے روڈ سرا مرچی۔ کہ ما پہ وتی عزیزانی یل کنگ ءَ باز رندا گوں انتظامیہ ءَ لوٹ کرتگ، بلے آئی ءَ اے بابت ءَ ہچ وڑیں گامگیج نہ زرتگ۔ چہ ایشی ءَ ما پہ زہرشانی کنگ ءَ لاچار بوتگیں۔ دانکہ مئے عزیز آجو کنگ نہ بنت، مئے زہرشانی برجاہ بیت۔ شال ءَ پجار نہ بوتگیں مردماں پولیس ءِ سرا دستی بمب ارش کرتگ۔ احوالکار ءِ ردا سلاہ بندیں مردماں پولیس کارمندانی گاڑی رودرتکی بائی پاس ءَ پسانی پڑی ءِ نزدیک ءَ نشانگ کرتگ۔ ارش ءِ آسرا ایس ایچ او ءَ ہوار سئے کارمند ٹپی بوتگ۔ پسنی ءُ گورکوپ ءِ میانی کوہاں جتا جتائیں ہنداں پنچ روچ انت کہ پاکستانی پوج ءِ لشکر کشی برجاہ انت۔ زرمبش جاگیر ءِ ردا پاکستانی پوج ءَ شادی کور، باری کور، آسی کور، سیکو کور ءَ ہوار بازیں جاہاں راہانی سنگر گپتگ ءُ نشتگ۔ کوہانی تہا لشکر کشی کنگا انت۔ انگت دگہ تاوان ءِ حال نیست۔ مستونگ ءِ ہند علیزئی بائی پاس ءَ تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ آئی کہول ءَ گوں آئی لاش ءَ زہرشانی ءَ شہدگ بند کرتگ۔ چہ شہدگ ءِ بند بوگ ءِ سوب ءَ گاڑیانی مزنیں قطارے اوشتوک انت۔ کہول ءِ گوشگ انت کہ مارا گوں ہچ کس ءَ دلرنجی نیست۔ مئے مردم ناحق ءَ کشگ بوتگ، سرکار مئے مردم ءِ کشندہاں دزگیر بہ کنت۔ بولان ءَ پاکستانی پوج ءِ جہلی ءُ برزی لشکر کشی برجاہ انت۔ ہمے وڑا بولان ءِ جتائیں ہنداں زورگریں پاکستانی پوج ءِ جہلی ءُ برزی لشکر کشی برجاہ انت۔ حالانی ردا بولان ءِ ہند گونی پور ءَ یکو ءِ کش ءُ پہناتاں پاکستانی پوج لشکر کشی کنگا انت۔ ہمے دمگ ءَ بازیں کچے ءَ پوج روگا گندگ بوتگ ءُ جنگی بالیگاں ہم تر ءُ گرد کرتگ ءُ تیرگواری کرتگ۔ انگت دگہ تاوان ءِ حال نیست۔ پہ گیشتریں حالاں مئے جست ءُ پرس برجاہ انت۔ گزہ ءَ چہ اسرائیلی پوج ءِ کارمندانی تیرگواری ءَ 31 فلسطینی مرتگ ءُ 175 ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا اسرائیلی پوج ءِ کارمنداں ہما وہد ءَ فلسطینیانی سرا تیرگواری کرتگ کہ آ چہ دری ڈیہانی نیمگ ءَ کمک کرتگیں وردنانی دزگرگ ءَ روگ ءَ بوتگ انت۔ ارش ءَ پد اسرائیلی پوج ءَ وتی کسانیں درشانے ءَ گوشتگ، ما اے بارہ ءَ ہچ سرپد نہ ایں ءُ چشیں ویل نہ بوتگ۔ ریڈ کراس ءُ چمدیستیں مردمانی گوشگ ءِ ردا جنین ءُ زہگاں ہوار 31 مردم مرتگ ءُ 175 ٹپی بوتگ۔ چوش کہ 7 اکتوبر 2023 ءَ حماس ءَ اسرائیل ءِ سرا یک ارشے کرتگ ات۔ ہما ارش ءَ پد اسرائیل فلسطین ءِ ہند گزہ ءِ سرا جنگ بندات کرتگ ءُ اے جنگ انگت ءَ برجاہ انت۔ اسرائیل ءَ سرجم ءَ گزہ تباہ کرتگ ءُ قبضہ کرتگ ءُ چہ آئی ارشاں 50,000 ءَ گیش فلسطینی بیران بوتگ کہ آیانی تہا بازیں کچے ءَ زہگ ہوار انت۔ یوکرین ءِ ڈرون ارشاں روس ءِ باز جنگی بالیگرد تباہ بوتگ انت۔ ہالانی ردا گوستگیں روچ ءَ یوکرین ءِ لشکر ءَ گوں بمب گواریں ڈروناں روس ءِ ہند سیبریا ءَ روس ءِ پوج بزاں ایئر فورس ءِ بازیں بنجلے ءِ سرا ارش کرتگ کہ چریشی ءِ آسرا روس ءِ بازیں جنگی بالیگرد تباہ بوتگ انت۔ اے بابت ءَ یوکرین ءِ گوشگ انت کہ آئی ءَ روس ءِ سرا یک مزنیں ارشے کرتگ۔ اے ارش ءَ روسی پوج ءِ اڈہانی نشانگ کنگ ءَ 40 جنگی بالیگرد تباہ بوتگ۔ اے ارش چہ روس ءُ یوکرین ءِ جنگ ءِ بندات ءَ بگر داں مروچی مستریں ارشاں یکے لیکگ بوگ ءَ انت۔ یوکرینی واکدارانی ردا اے ارش روس ءِ میزائل ارشانی پسہ ءَ کنگ بوتگ انت ءُ ایشی ءِ آسرا باز کیمیائی بمب گواریں بالیگ ہم تباہ بوتگ۔ شہید پروفیسر صبا دشتیاری ءِ شہیدی ءِ 14می سالروچ ءِ درگت ءَ چہ سید ہاشمی ریفرنس لائبریری دہکان گارڈن ملیر ءِ نیمگ ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بلوچی زبان ءِ نامداریں لبزانکار پروفیسر اے آر داد، صادق صبا، یوسف عزیز گچکی، رمضان بامری ءُ علی اصغر آزگ ءَ ابید مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ دیوان سئے بہرانی تہا بوتگ۔ شہید صبا دشتیاری ءِ زند ءُ ازم ءِ سرا تران، صبا داد ءُ لچہی دیوان ہوار بوتگ۔ بلوچی ءِ مزن نامیں لبزانکاراں شہید استاد صبا دشتیاری ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ وتی ہیال درشان کرتگ انت۔ چہ سید ہاشمی ریفرنس لائبریری کراچی ءِ نیمگ ءَ یوسف عزیز گچکی ءَ داد دئیگ بوتگ۔ دیوان ءِ سیمی بہر ءَ بلوچی زبان ءِ شاعراں وتی ہیال درشان کرتگ انت۔ ناروے ءِ شہر لیلے ہمر ءَ برجاہیں میان استمانی انسانی حقانی کانفرنس ورلڈ ایکسپریشن فورم ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ ساڑی نہ بوگ ءَ را گوں شرپ ءُ شان ءَ یات کرتگ۔ کانفرنس برجاہ داروکاں ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ کرسی ہالی اشتگ۔ اے پیما زندان کہ ڈاکٹر ماہرنگ میان استمانی کانفرنس ءِ چیدگی بہر بوتگ۔ اے کانفرنس ءَ انسانی حقانی وکیل ایمان مزاری، احوالکار کیا بلوچ ءُ آ دگہ بازیں انسانی حقانی کارکناں بہر زرتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ زہرشانی کیمپ ءَ را 5847 روچ سرجم بوتگ۔ دوشنبے ءِ روچ ءَ چاگرد ءِ جتائیں بہراں سیادی داروکیں مردماں پہ ہمدردی درشان کنگ ءَ کیمپ ءَ اتکگ انت۔ گل ءِ ایگزیکٹو کمیٹی ءِ باسک نیاز نیچاری ءَ مہجبین بلوچ ءِ زوریں بیگواہی ایر جتگ ءُ پہ آئی آجوئی ءِ لوٹ کرتگ۔ چہ شال ءَ زورگریں پاکستانی پوج ءِ دست ءَ زور بیگواہ کنگ بوتگیں ماہجبین بلوچ ءُ محمد یونس بلوچ ءِ کہول ءَ آیانی زوریں بیگواہی ءِ بگیری ءَ بیسیمگ ءَ زہرشانی روانکے کشگ ءِ جار جتگ۔ آیانی گوہار رقیہ بلوچ ءَ وتی کلوہی تامر بندے شنگ کرتگ ءُ گوشتگ۔ السلام علیکم، میں رقیہ ہوں، ماجبین اور محمد یونس کی بہن، جو جبری طور پر گمشدہ ہے۔ ابھی تک ان کا ہم لوگوں کو اتا پتا کچھ بھی نہیں ہے۔ کل صبح 11 بجے بسیمہ اسکول میں جبری طور پر لاپتہ کیے گئے ماجبین بلوچ اور یونس بلوچ کے حق میں ایک پرامن احتجاجی ریلی نکالی جائے گی۔ میں اپنے علاقے کے علماء کرام، قبائلی عمائدین، سیاسی کارکنان، وکلا، کہ اے رنجانی ساہتاں مئے گونا کمک بکن انت ءُ شریں وڑے ءَ توار چست بکن انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ شمئے دلبڈی و کمک زرمبش ٹی وی ءِ دیمروئی ءِ مانزمان انت۔ سلامت باتے۔